خليه يفتح لي التصوير لشوف. يلا خليه يفتح التصوير، شغل التصوير. تمام يا قلبي. انفتح اه. تمام يا قلبي، يسلموك. يلا والله لا عليك عجياتك يا يلا روح روح يا، خليك عم تجربي، خليك عم تجربي. لا اقول لك لا باخذك وارجعك مرة. والله لحرق قناة قلبي، والله لحرق قناة قلبي خير، والله لنجل قناة لك أخي المليوك، والله لحرق قناتك لك أخي الجربانة، والله لحرق رسالة قلبي أخي الكلبة، والله لنيك أختك الشرموطة الذليلة، والله لحرق قناة قلبي أخي الجربانة، والله لسه على المسخر ما أختك مسخرة، ما أختك مسخرة عم تمسخر يا أخي المليوك، والله لحرق قناتك لك أخي المليوك، والله لحرق محرمات لقلبي أخو الجربانة، والله لحرق بنات لك أخو الكلبة، والله لحرق محرمات لك الشهوة، والله لحرق بنات لقلبي أخو الجربانة، والله لحرق نساء أختك لقلبية، والله لحرق بناتك لك أخو المليوك، والله لحرق نساء العيون صاحب البث، والله العيون الموجودين، والله لحرق بناتك خاوة يا أخي المنيوك، والله لحرق محرمات لدلي يا أخي الجربانة، والله لحرق بناتك لك أخي المنيوك، والله لسه ما علت لك الجهاز للآخر، لسه ما علت لك الجهاز للآخر يا أخي المنيوك، يا أخي والله لحرق بناتك خاوة لك أخي المنيوك، والله لحرق بناتك لدلي يا أخي المنيوك، يلا لا تنام لك أخي الجربانة، أخو المنيوك لا تنام لك أخي الكلب، والله لحرق بناتك لا تنام لك أخي الجربانة، لا تنام، لا تنام لك أخي الذليلة، لا تنام لك أخي الحيوانة، والله لحرق بناتك يا إدلي، والله لحرق بنات الإدلي يا أخي المنيوك، والله لجيب شرف الإدلي يا أخي الجحشة، والله لحرق شرفك لك أخي الكلب، والله لحرق بناتك لك أخي المنيوك، والله لحرق محرمات الإدلي، نام لك أخي الجحشة، نام، نام لك أخي المنيوك، حيال أختك على المايك لك أخي الجحشة، والله لنيك أختك، نام لك أخي المنيوك، والله لنيك أختك، نام لك أخي الكلب، قدام جوز أختك لا يطلع لفوق أختك خالص، والله لنيك أختك خاوة، والله لحرق بناتك خاوة لك أخي المنيوك، والله لك أخي الجربانة، والله لحرق بناتك خاوة يا أخي، والله لحرق محرماتك يا إلي يا أخي الجحشة، والله لحرق منيوك شد حالك والله يناتك يا أخي منيوك، والله لحرق بنات القلب خاوة، نام لك أخي الجحشة، نام، نام لك أخي منيوك، نام، نام والله لحرق بناتك، نام، نام والله لحرق نساك، نام، والله لنيك أختك، نام، والله لنيك شرفك، نام لك أخي الجربانة، والله لحرق بناتك خاوة، نام لك أخي المنيوك، والله لحرق بناتك القلب خاوة، والله نام لك أخي الكلب، نام لك أخي الحيوان، نام، نام لك أخي الجحش، نام، نام والله لحرق شرفك، نام لك أخي الجربانة، والله لحرق بناتك القلب يا أخي المنيوك، يلا ولك أخي الكلب، يلا نام، يلا نام، يا الله، والله لحرق بناتك لك أخي بناتك لك أخي الجحشة، والله لحرق بناتك يا قلبي يا أخي الجحشة، والله لحرق محرمات الإبل يا أخي الكلب، والله لحرق محرمات الإبل يا أخي المنيوك، والله ولك أخي الكلب صحصح لك أخي المنيوك، والله لحرق أختك خاوة، والله لحرق أختك خاوة، والله لحرق محرماتك يا أخي الجحشة، والله لحرق شرفك خاوة لك أخي المنيوك، والله لدوس على شرفك لك أخي المنيوك، والله لحرق بناتك خاوة لك أخي المنيوك، والله لحرق بنات الإبل يا أخي المنيوك، والله ليك أختك خاوة لك أخي الجربانة، يلا لك أخي الكلب، يلا لك أخي المنيوك، يلا لك أخي الجحشة. يلا صحصح لك اخو الحيواني. والله لنيك اختك يا قلبي، والله لحرق بنات القلب يا حج حسين. مشان الله رد علي يا اخو الكلب، والله لنيك اختك يا قلبي رد علي. صحصح يا اخو الجحشة، والله لحرق بناتك. نام لك اخو المنيوكة، صحصح لك اخو المنيوكة. نام نام يا اخو الجحشة، نام يا اخو المنيوكة، نام يلا نام يا اخو الجحشة. والله لحرق بناتك العيون قلبي، والله العيون القوة النظيفة يا روحي، والله لحرق بنات العدل يا اخو المنيوكة. والله يا خي انا خليت كرامة الك لصاحب اللايف، بس اخو الجرمان هذا ما خلى كرامة لحدا. والله لحرق بنات العدل يا اخو الجحشة، اخو المنيوكة قلبي. مشان الله رد علي يا اخو الجحشة، يا اخي الحيواني، يا اخي الجرواني، يا اخي القلبي، يا بنات القلبي، يا اخي المنيوكة، يا اخي القلبي، يا اخي الجحشة، يا اخي المنيوكة رد علي، يا اخي الحيواني رد علي، يا اخي الكلب رد علي، يا اخي الحيوان رد علي، يا اخي الذليل رد علي، يا اخي الكلب رد علي، يا اخي المنتاج رد علي، شرفك يا اخي الذليلة.